سڀاڻي اچي ويندو. ها ها اچي ويو اچي ويو اچي ويو. ڏاڍو جهونو ٿي ويو اٿس اندر، لڳي ٿو ڪير باهه پيو ٻاريس. آليون ڪاٺيون هن نه، ڪو باهه پيو ٻاري. او ڪير آهين ڀائو؟ ڀائو اڙي بوتل جي اندر دونهون نه ڪيو، او ساهه تڙي پوندو، مري ويندو. هلو ڪير جواب ئي ڪونه ٿو ڏي. مري ويا آهن الائي ڇا. کوليان ڀلا متان ڪو بچي پئي. چون ٿا زندگي بچائڻ ثواب آ. اڙي هي ڇا؟ هت ٻاهر پيو ته. وڃ ايڏي وڏي بلا. الله خير الله الله الله. حڪم ڪر منهنجا آقا، حڪم ڪر. آقا آقا، حڪم ڪر منهنجا آقا. آقا ناهيان مان، آقا ناهيان مان، بلوچ آهيان، مير بلوچ کڏهر جو. آقا، تون مون کي بوتل مان آزاد ڪيو آ، حڪم ڪر منهنجا آقا، مان تنهنجي حڪم جو غلام آهيان آقا. اڇا، مان جيڪو توکي حڪم ڪندس مڃيندين؟ جي منهنجا آقا، مان تنهنجي حڪم جو غلام آهيان. ٻڌ، غلام معنيٰ نوڪر، خادم، ٻيلي. ها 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 ها. اڇا، معنيٰ مان تنهنجو مالڪ، تون منهنجو غلام، پوء توکان آڱوٺا لاء ڊڄان؟ پوء ته سڌو ٿي ويا. حڪم ڪر منهنجا آقا، حڪم ڪر. اڙي هيڏي، هاڻي هيئن ڪر، منهنجي لاء هڪ وڏو بنگلو تيار ڪر. اڙي هيڏي، مون وٽ جي بنگلا هجن ها ته مان پوء بوتل ۾ رهان ها، نڀاڳا. باقي پوء ڇا ٿو چئين؟ حڪم ڪر منهنجا آقا. ٻيو ڪو حڪم آقا؟ حڪم ڪر منهنجا آقا. هل ڀلا ٻيو ڪم ڪر. ائين ڪر، منهنجو ڪراچي ڪم آ، مون کي تڪڙو وڃڻو آ، مون کي کڻي وڃي پڄاء. اڙي آقا، باء پاس تي بسون کوڙ اٿئي، 400 رپيا ڏي چڙهي پو، پوء وري ڪم ڪار لاهي وري 400 رپيا ڏي چڙهي پو. اها ته مون کي به خبر آ، نئين ڳالهه ڪانهي ڪا. حڪم ڪر منهنجا آقا، پوء ڇو ٿو چئين تون غلام آهين؟ منهنجا آقا، اهو هلڪو ڦلڪو ڪم آ، اهو هلڪو ڦلڪو ڪم آ، مون کي وڏو ڪو ڪم ٻڌاء. اهو هڪڙو ڪم منهنجو ڪونه ٿو ڪري، وڏو هلي تون ماڻهن کي وڏيون ڪهاڙيون هڻندين. هر هر منهنجا آقا آقا. هلڙي ڪا ماني ڪر، اها ته وس ۾ اٿئي نه. منهنجا آقا، کيسي ۾ پئسا هوندئي، پاڻ ئي ڀلي ماني ڪا کاء، منهنجي وس ۾ آ ڇا؟ ها. هوٽل تي ته آئون به کائي سگهان ٿو، باقي تون منهنجي ڪهڙي ڪم جو آهين؟ حڪم ڪر منهنجا آقا، ٻيو ڪو ڪم ٻڌاء، وڏو ڪو ڪم ٻڌاء. ها سائين، وڏا ڦڙا ماريا آهن هن معتبر. هر هر حڪم منهنجا آقا، حڪم منهنجا آقا. هڪ ڀلا ٻيو ڪم ڪر، ڪا سهڻي ڇوڪري ته هٿ ڪري ڏي. ٿڪ ئي کوڙ اٿئي، اهي توهان انسانن جا ڪم آهن، اسان ته جن آهيون نواب شاهه جا. لوسي! ڇو ڀلا بيستي پيو ڪرين؟ ڪو وڏو ڪم ٻڌاء منهنجا آقا، ڪو وڏو ڪم ٻڌاء منهنجا آقا. مان ڦاسي وياسين. هر هر منهنجا حڪم آقا، هر هر حڪم آقا، ڪم ته هڪڙو ڪو ٿو ڪري. هاڻي هيئن ڪر، لاهي موچڙو مون کي وٺ. منهنجا آقا، هيترا ڪم تنهنجا ڪونه ڪيا اٿم، اهو ڪم جو نه ڪندوسين، تون ڏک ڪندين. اچئي ٿو موچڙو منهنجا آقا. موچڙو ته کنيا ويٺا آهيو، ٻيو ڪو ڪم؟ بس بس بس. تو کان ئي چڱا آهيون، هڪڙو ٻيو ٽيون موچڙا پيو هڻين. ٻيا جيڪي ڪم ٿيا سي مول ڇٽا، باقي پادر هڻڻ جو مڙس ماڻهو آهيو. منهنجو غلام هل تون، توکان ڪٽي آ منهنجي، هل هل. ڪري هڪڙو ڪم ڪونه، باقي موچڙي تي تنهن ۾ سٽڪو لائي ڏني. منهنجا آقا، مان تنهنجو غلام آهيان، مون کي ڪم ڪو ڏس. جي مان واندو ويهندس ته مان ڪنهن نه ڪنهن کي ماري وجهندس. مون کي ڪم ڏس منهنجا آقا. آقا مون کي تون ڪم ڏس. بي بلا بي بلا ڏسي ئي ٿو. ڦاسي وياسين هي. اري ٻروچ ڪجهه سوچ نه ته هروڀرو پاتر کائي مري ويندين. هڪڙو ڪم آهي. ها. ڇاڻي آ نه اٽي واري. وڏا وڏا سوراخ اٿس. هاڻي اتي وڏو دٻو آ پاڻي جو، اهو هلي ڪڍ. جيڪو حڪم تنهنجو آقا، مان هينئر وڃو ٿو اهو ڪم ڪيان. سڄو دٻو صاف ڪر ته خبر پوي گهڻي ويهه سئو آ. اڙي ان ۾ ته پاڻي بيهي ئي ڪونه ٿو. مان سڄي زندگي پاڻي ڪڍان، ان ۾ کٽي ئي ڪونه ٿو پاڻي. مار پويس، مان ڪٿي ڦاسي ويس. ڪم ڪر ڪم ڪر. حڪم منهنجا آقا.